مکان۔ اے مکان ہن تہاݙے؟ جی ہاں، اے مکان ساݙے ہن۔ اچھا۔ راشن پاݨی دی امداد کیتی ونڄن، اساں ذرا تاں چلو روزہ رکھیسوں۔ صحیح۔ تے نالے ذرا تاں انہاں کوں دعا ہی کریسوں۔ صحیح ہے۔ تے ساکوں ذرا تے راشن پاݨی ملیا ونڄے ہالے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین کرام، آج میں ایک ایسی غریب ماں سے ملا ہوں۔ ان کی کہانی خود انہی سے پوچھتے ہیں کہ ماں جی کو کیا پریشانی ہے۔ السلام علیکم اماں جی۔ وعلیکم السلام۔ اماں جی، کیا حال ہے؟ خیریت ہے؟ اللہ دا شکر ہے، ٹھیک ٹھاک۔ اماں جی، تساں ݙسیسو اپݨے گھر دے حالات، تہاݙے کیویں حالات گزردے پن؟ ساݙے حالات میرا پتر برے گزردے پن۔ اچھا۔ تے کرݨ والا میرا ہے کوئی کائنا۔ کتنے بچے ہن تہاݙے ماشاءاللہ؟ میرے ݙو بیٹیاں ہن پیاں تے ہک بیٹا ہے پیا۔ اچھا۔ ایہو ذرا نال ولہی ٻیٹھی ہاں۔ ایہو ہک بیٹا ہے، ݙو بیٹیاں ہن؟ جی ہاں۔ بیٹیاں کتنے؟ بیٹیاں ہن پیاں، او میں شادی انہاں دی کر ݙتی ہے۔ ماشاءاللہ، شادی ہو گئی ان کی۔ اچھا۔ جی ہاں۔ تے گھر دا روزگار ہئی پیا، پہلے ٹھیک ٹھاک ہئی پیا، کریندا ہئی پیا، کھاندے ہاسے۔ اچھا، اے تہاݙے گھر والے ہن؟ جی ہاں، اے میرے خاوند ہن پئے۔ اچھا۔ تے ہݨ ذرا تاں آپ پہ ٻہہ ڳئن، ولا ساہ دے مریض ہن پئے۔ اچھا۔ بس ایویں ہݨ بس لوݨ مرچاں نال گزارا ہے پیا سارا، باقی ساݙی روزی پاݨی کائنی۔ اچھا۔ مکان ہن تاں مکان دا کیویں سمجھ چھتوں ڈھٹھا پئن۔ مکان۔ اے مکان ہن تہاݙے؟ جی ہاں، اے مکان ساݙے ہن۔ اچھا۔ اچھا، ہݨ جیڑھے بھیݨ بھرا اس تہاݙی ویڈیو ݙیہدے پئن، تساں انہاں کوں کیا پیغام ݙیݨا چاہندے وے؟ تہاکوں کیڑھی شے دی امداد کیتی ونڄے؟ ساکوں میاں اے راشن پاݨی دی امداد کیتی ونڄن، اساں ذرا تاں چلو روزہ رکھیسوں۔ صحیح۔ تے نالے ذرا تاں انہاں کوں دعا ہی کریسوں۔ صحیح ہے۔ تے ساکوں ذرا تے راشن پاݨی ملیا ونڄے ہالے۔ نالے ذرا تاں ساݙا نلکا کائنی، نلکا وی ملیا ونڄے۔ نلکا ہی کوئی نہیں؟ نلکا کوئی نہیں، نلکا ملیا ونڄے۔ روزے سارا رکھدے وے ماشاءاللہ؟ جی ماشاءاللہ سارا رکھدے ہیں۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ آسانی فرمائے اماں۔ میرے محترم بہن بھائیو، آپ نے اس ماں جی کی کہانی خود ہی سنی ہے۔ ماں جی فرما رہی ہیں کہ میرے یہاں دو بیٹیاں اور ایک یہ بیٹا ہے، بیٹیوں کی شادی ہو گئی ہے، تو یہ چھوٹا بیٹا ہے، اللہ پاک نے شاید لیٹ دیا ہے ان کو، اللہ پاک اس کی عمر دراز کرے۔ تو ماں جی فرما رہی ہیں کہ میرے ہسبینڈ پہلے مزدوری کرتے تھے، اب کچھ ان کو سانس کا مسئلہ ہے، اس کی وجہ سے وہ مزدوری نہیں کر سکتے۔ گھر کی پوزیشن آپ نے دیکھی ہے، آپ کے سامنے ہے، ان کا کرنے والا کوئی نہیں ہے۔ تو میری ماں جی فرما رہی ہیں کہ میں الحمدللہ رمضان شریف آ رہا ہے، میں روزے بھی رکھتی ہوں۔ میرے گھر میں اس ٹائم واٹر پمپ بھی نہیں ہے۔ تو جو بہن بھائی یہ ویڈیو دیکھ رہے ہیں، میری ماں جی کی ریکویسٹ ہے ان سے کہ ان کی راشن کی صورت میں، واٹر پمپ کی صورت میں یا ان مکانوں کی صورت میں، کسی صورت میں ماں جی کی مدد کی جائے۔ اللہ تعالیٰ آپ کو اس کا اجر عظیم دے گا۔ ماں جی روزے رکھے گی، آپ کو دعائیں دے گی، اللہ تعالیٰ آپ کو اس کا اجر عظیم دے گا۔ ماں جی تھوڑی دعا کرو چا۔ اللہ۔ اللہ آمین۔ بند کر دینا۔